آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ نعرہ مار، نعرہ۔ ملک دے صوبے پنج کرو، ملک دے صوبے پنج کرو، ملک دے صوبے پنج کرو۔ نہ بہاولپور نہ ملتان، صوبہ صرف سرائیکستان۔ نہ بہاولپور نہ ملتان، نہ بہاولپور نہ ملتان۔ ہسپتال ہن، سکول ہن، اور نوکریاں ݙتیاں ڳئن۔ اساں پاکستان دا پاݨی جو نکلدا پئے، اساں پاݨی واسطے ترسدے کھڑے سے۔ لہذا اساں پاکستان تمام میجر پارٹیاں، سیاست اور انہیں جڑا تمام تمام ادارے بھی، اگر کوئی ظلم تھیندا پئے تاں چولستان ہے، جیندے 3000 ٹوبے جڑے بند پنجے اور ان دی بھل صفائی دی بندے اور کاغذات ساکوں ٹوبے چالو ݙکھیندے پئے۔ جنہیں چار ڈسپیچ نے ہم، میں نہیں ݙٹھیا، ݙٹھیا تاں جلدی۔ چولستان وچ ڈسپنسری ہوݨی چاہیدی ہے، سکول چاہیدے اور سارے ٻالاں کوں او سب سہولتاں ہن جو عام ہک شہری کوں ہوندے۔ کیا چولستانی پاکستانی کائنی؟ یا انہاں دا حق کائنی؟ یا انسان کائنی؟ میں مطالبہ کریساں چیف جسٹس پاکستان عطا بندیال کوں کہ او تاں 12 وڄے عدالت کھول ونڄے، ہک چولستان تے وی نظر کر تے تاں سو موٹو ایکشن۔ پاکستان زندہ باد، چولستان زندہ باد۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو۔